و در حیات شخصی هم همین خیلی واقعی غیر عادی روی داد. در اختصاص خودشون در زبان عربی بسیار قوی هستند. یکی از شخصیت‌های برجسته علم تاجیک در نیمه دوم قرن 20 و اول قرن 21 از فرهنگنگاران خوب روزگار ما هستند. یگان استاد دیگری زبان عربی ما مثل استاد سلیمانوف درس نمی‌گفتند. و بخت بزرگ بنده است که طول 40 سال با ایشان یک جا کار کردم. حدود 70% آثار ابن سینا را از زبان عربی به زبان‌های تاجیکی و روسی ترجمه کرده است. او را سینای ثانی نام بریم. جزای خیش در اون ساحه‌ای که پیشه کردن سرسپرده هستند. عرب شناسی تاجیک به فرق از عرب شناسی اروپایی رسالت خود را دارد. تاریخ عرب شناسی تاجیک به معنای علمیش به نیمه دوم عصر 20 برمیگردد. در این مدت عرب شناسی تاجیک تا جای رسالت خود را ادا نموده است. در نزدیک به 7 ساله آثار زیاد عربی متعلق به دانشمندان فارس تاجیک از قبیل ابوریحان بیرونی و ابوعلی بن سینا، غزالی و دیگران به زبان‌های تاجیکی و روسی ترجمه کرده شدند. واقعاً در این یک مدت کوتاه تاریخی از جانب عرب شناسان تاجیک چی در ترجمه و تحقیق و چی در فرهنگنگاری شاهکارهای به میدان آمدند. از جمله در به میدان آیی چنین شاهکارها سهم ارباب علم و تکنیکا، دکتر علم‌های فیلولوژی، اکادمیک اکادمیای زبان عربی جمهوری مصر عرب، پروفسور سید رحمان سلیمانوف بسیار نظررس است. چنانچه استاد در تحقیق و پژوهش خود و آموزش آثار جغرافیاشناسان عرب و عربی زبان از نگاه زبانشناسی و زبان علم و فلسفه عرب و تاجیک توجه نموده، همزمان بیشتر آثار ابوعلی بن سینا را به تاجیکی و روسی ترجمه کرده است. علاوه بر این، نام این دانشمند در جریده تاریخ فرهنگنگاری تاجیک با حرف‌های زرین نوشته و جاویدانه گشته است. زیرا تهیه فرهنگ‌های دو زبانه عربی تاجیکی و سه زبانه تاجیکی روسی عربی در عرب شناسی تاجیک نتیجه زحمت‌های این دانشمند پرکار است. و خاطر شناخت این دانشمند و آشنایی با شاهکارهای ترجمه و فرهنگنگاریش با خود دانشمند و دانشمندان دیگر مصاحبه ها انجام داده. استاد محترم، چون فعالیت شما در چارچوب عرب شناسی انجام شده است، ضرورت و جایگاه عرب شناسی را در جامعه امروز تاجیک چگونه می‌بینید؟ تشکر. عرب شناسی در تاجیکستان هرچند به صورت رسمی در اولهای قرن 20 همچون علم پذیرفته شد، ولی تاریخ این علم در ملت ما و فرهنگ تاجیک تاریخ زیاده از 1000 ساله ها را دارا می باشد. این تاریخ به دوران حکمرانی سلاله هخامنشین ها رفته می رسد که در این دوران در دولت هخامنشی ها 3 زبان دولتی حقوقی برابر داشتند. این زبان اوستایی، زبان آرامی سامی اساس و زبان ایلامی و پوشیده نیست که از روی سرچشمه ها و تحقیقاتی که در ساحه عرب شناسی و ایران شناسی و انجام رسیده است، مردم تاجیک و مردم فارسی زبان پیش از اسلام هم از نظر سیاسی، هم از نظر اقتصادی و از همه مهم از نظر زبانی به زبانهای سامی تأثیر قابل ملاحظه رسانیده بود. از خاورشناسان غربی ویدنگرن یک عقیده را اشارت میکند که بسیاری ها
медонанд ки дар таркиби забони форсӣ нав ё забони тоҷикии муосир калимаҳои араби асос ё иқтибосоти арабӣ хело зиёд аст, вале мардум аз ин хабар надоранд ки пеш аз ислом қарнҳо ҳазорсолаҳо пеш забони авастоӣ ба забонҳои сомӣ ва махсусан ба забони оромӣ ва забони сурёнӣ таъсири қобили мулоҳиза карда буд ва ин осор ба сабаби набудани хат, ба сабаби ҳодисаҳои дигари таърихие ки дар он даврон ба вуқӯъ пайваста буд, то замони мо бисёри онҳо аз миён рафт. вале дар оғози ислом баъди пайдошавии забони арабӣ, пайдошавии хати арабӣ ва инҳо, ана ҳамин осоре ки кам ҳам бошад, ҳамин осори боқимондаро шоирони даврони ҷоҳилият ва донишмандони қарнҳои аввали ислом дар ашъори худ истифода кардаанд. ва ман бо ин гуфтанӣ ҳастам ки арабшиносии тоҷик таърихи дурудароз дорад ва таърихи он танҳо ба даврони пайдоиши ислом ва таъсири забони арабӣ ба забони форсии нав маҳдуд намешавад. аз ин рӯ дар замони мо ба назари банда арабшиносӣ барои ҷомеаи Тоҷикистон баъди истиқлолияти сиёсӣ ва фарҳангии миллатамон аз се ҷиҳат муҳим аст. ҷанбаи аввал ин аст ки тибқи таҳқиқоти донишмандон дар қарнҳои мухталиф таносуби иқтибосоти арабие ки ба забони тоҷикӣ ё забони форсии нав дохил шуда буд аз 40 то 45% ташкил медиҳад ва пӯшида нест ки дар илми забоншиносӣ ҳамин ақида аст ки ҳар калимаи бегонае ки ба ин ё он забон ворид мегардад дар зери таъсири забон ва омилҳои дигари забонӣ ва ғайризабонӣ ба тағйиротҳои овозӣ, маъноӣ ва шаклӣ дучор мегарданд. аз ин ҷиҳат аз назари илми забоншиносӣ арабшиносии тоҷик дар омӯхтани ана ҳамин иқтибосоти арабие ки ба забони тоҷикӣ баъди интишори ислом ворид гаштанд ва як миқдори хело зиёди забони тоҷикиро ташкил медиҳанд ва ба гуфтаи ховаршиноси бузург Ричард Фрай бе иқтибосоти арабӣ забони форсии навро тасаввур кардан имкон надорад, аз вазифаҳои асосии арабшиносӣ ва бахши забоншиносии он мебошад. ҷанбаи дуюме ки барои миллати тоҷик имрӯз дар замони мо аз ҳама муҳим ва барои ояндаи давлату давлатдории миллатамон ва барои дар соҳаи байналмилалӣ шиносонидани миллати тоҷик аҳамияти вижа дорад, ин омӯхтан, тарҷума кардан, таҳия кардан, ташвиқ намудани осори мутафаккирони арабизабони форсу тоҷик аст ки имрӯз яке аз вазифаҳои муҳими ватандории мо гаштааст. ва барои мисол ман шахсияти маъруферо ки тамоми Тоҷикистон ва тамоми ҷаҳон онро мешиносанд, Шайхурраис Абу Али ибни Сино 80% осори фалсафӣ ва илмии худашонро ба забони арабӣ таълиф кардаанд ва пӯшида нест ки вазифаи арабшиносии илмии тоҷик имрӯз тарҷума, таҳия, таҳқиқ ва тарғибу интишори ана ҳамин осори Шайхурраис
و دیگر متفکران تاجیکی با تقاضای دور و زمان آثار و تألیفات خودشان را به زبان عربی تألیف نموده بودند، از وظیفه های مهمی امروزه عرب شناسی ما است. در این راستا من یک چیز را تأکید کردن می خواهم که امروز در شرایط جهانی شوی فرهنگ های جهانی تکیه به میراث نیاگان، تکیه به میراث ادبی، به میراث اخلاقی و فلسفی ملتمون از وظیفه های مهم و واجبات علم های جامعه شناسی، فرهنگ شناسی و ادبیات شناسی و زبان شناسی گردیده است. زیرا که امروز ملت تاجیک می توان گفت که در ساحه بین المللی می تواند توسط آثار فلسفی عربی زبان که در تاریخ ملت ما از جهت مقدار و صفت خیلی زیاد هست، این آثار اولا به زبان تاجیکی، دوم به زبان روسی، سوم به زبانهای دیگری جهان که امروز بسیاری مردم به زباندانی و جهاندانی مشغولیت دارند، می تواند مقام و مرتبه ملت ما را در ساحه بین المللی توسط ترجمه همین آثار، مخصوصا آثار فلسفی، البته آثار ادبی و اخلاقی ملت ما دارای اهمیتی بزرگ است، ولی فلسفه هم چون علم از علم‌های به شمار می رود که خصوصیت بین المللی و جهانی دارد. از این نقطه نظر عرب شناسی علمی تاجیک یکی از وظیفه های مهمی دیگر آن ترجمه، تحقیق، ترغیب و انتشاری همین فرهنگی که به زبان عربی نوشته شده است و امروز باید به زبان تاجیکی و زبانهای دیگر ترجمه گردد. و سوم چیزی که من گفتنی هستم، امروز تاجیکستان بعد استقلالیت سیاسی خودش با بسیار کشورهای جهان و از جمله کشورهای جهان اسلام علاقه و روابط سیاسی برپا کرده است و در این جهت تیار کردن متخصصان ساحه سیاست، اقتصاد، فرهنگ جهانی با دانستن زبان عربی یکی از وظیفه های بسیار مهمی وطنداری ما هم شده است که من در اطراف همین سه جنبه و سه سمت که اشاره گردید اهمیت عرب شناسی معاصر تاجیک را ارزیابی میکنم. солҳост ки шумо ба тарҷума, таҳқиқ ва тартиби осори мутафаккирони арабизабони тоҷику форс машғул ҳастед. мегуфтед тарҷума ва таҳқиқи он осор, хусусан тарҷумаи осори гуногун мавзӯи шайхурраис Абуалӣ ибн Сино дар шароити истиқлолияти сиёсӣ ва фарҳангии кишвар чӣ аҳамият дорад? дар зимин мехостем рози таваҷҷӯҳи шуморо ба тарҷумаи осори ин бузургвор дониста бошем. ташаккур. чунон ки ишора кардам, از آنجا که ما وقتی عرب شناسی میگوییم معنیش این است که ما با آثار سر و کار داریم که اساساً به زبان عربی تألیف شده است و عرب شناسی امروزه تاجیک به مبالغه گفتن میتوان اگر تاریخ آن رو ما ورق زنیم یکی از بایترین فرهنگ های جهان به حساب می رود، چون که اگر میراث عربی زبان و فارسی زبان تاجیک رو ما ورق زنیم، صفحه گردانی نماییم، ببینیم که صدها دانشمندان درجه اول به زبان عربی و به زبان فارسی آثار خود را تألیف کردند که از جمله آنها شخصیتی بسیار مشهور و معروف و مرغوب ملت تاجیک شیخ‌الرئیس ابن سینا است که آثار طبق معلومات استاد سعید نفیسی امروز در جهان زیاده از 160
асари ибни Сино дар китобхонаҳои маъруфи ҷаҳон мавҷуд ҳастанд ва бисёре аз ин асарҳо имрӯз дар марказҳои ховаршиносии ҷаҳон мавриди таҳқиқу тарҷумаву пажӯҳиш қарор гирифта, дар Тоҷикистон ҳам бо ташаббуси пешвои миллат президенти муҳтарами ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон дар институти фалсафа ва ҳуқуқ маркази синошиносӣ бунёд гардидааст, ки дар он ҷо дар ҳаҷми 15 ҷилд осори илмӣ ва фалсафии Шайхураис тарҷума шуда истодааст ва дар ин ҷода маркази синошиносӣ дар пажӯҳишгоҳи фалсафа ва ҳуқуқ ба дастовардҳои хело хуб ҳам ноил гардидааст, ки мана дар чанд моҳ пеш ду асари бисёр ҳам муҳими Шайхураис, ки дар соҳаи илмҳои табиатшиносӣ буданд ва имрӯз дар давлати мо ба илмҳои табиатшиносӣ таваҷҷӯҳи хоса шудааст. ин ду асари машҳури Шайхураис, Китобу Набот гиёҳнома ва Китобул ҳайвон ҷонварнома ба забонҳои тоҷикӣ ва русӣ аз ҷониби банда тарҷума гардиданд ва умедвор ҳастем, ки донишмандони мо сухани худро дар бораи мақом ва мартабаи ин абармарди бузурги соҳаи илм дар оянда хоҳанд гуфт. аз ин нуқтаи назар омӯхтани мероси фалсафӣ ва илмии Шайхураис ибни Сино, агар мо ба ин масъала таваҷҷӯҳ кунем, дар ду самт барои мо муҳим аст. аввал ин ки ибни Сино бо вуҷуди ин ки худашон тоҷик буданд ва бо тақозои замон осори фалсафии илмии худро дар асрҳои миёна ба арабӣ навиштанд, ин асарҳоро ба забони тоҷикӣ тарҷума кардан зарур аст ва ба хонанда ва муҳаққиқи тоҷик дастрас кардани он аз воҷиботи арабшиносии муосири тоҷик аст. дуюм ин ки осори фалсафӣ ва форсизабони Абуалӣ Сино ҳам барои миллати мо бояд аз бару гаст аз ҳама тараф омӯхта шавад, чаро ки ибни Сино шахсияти аввалине мебошад, ки бунёнгузор ва поягузори забони илм ва фалсафаи забони форсии тоҷикӣ гардид, ки мо дар симои асари бисёр мондагору маъруфи ӯ Донишномаи Алоӣ ин чизро мебинем, ки ибни Сино бори аввал дар таърихи миллати мо асари фалсафиро бо тамоми ҷузъиёти он дар симои донишнома ба забони форсии дарӣ, чунон ки худашон дар муқаддимаи ин асар мефармоянд, барои хонанда ва муҳаққиқи форсизабон ва забонҳои дигар эҷод карданд ва метавон гуфт, ки хизматҳои бузурги ибни Сино барои миллати мо на танҳо дар соҳаи илми фалсафа, балки дар соҳаи илми махсусе, ки мо онро забоншиносӣ мегӯем ва дар он бахши забони илм ва фалсафа ҷойгоҳ ва мақоми бисёр муҳим дорад. Шайхураис аз поягузорон ва бунёдгузорони ин соҳаи илм мебошад. таваҷҷӯҳи ман росте, ки ибни Синоро ман аз давроне ки дар донишгоҳ мехондам ва солҳои 80 дар ҷумҳурии Ироқ ба сифати тарҷумон кор мекардам, дар ҳамон замонҳо бо пайдо кардани асарҳои Шайхураис дар кишвари Ироқ ман асарҳои ӯро ҷамъоварӣ кардам ва таваҷҷӯҳи хоса ба ин шахсияти бузурги таърихӣ пайдо кардам ва дар ҳаёти шахсиям амин хел воқеаи ғайриоддӣ рӯй дод, ки ман як шаб дар шаби хобам Шайхураисро
дар ҳамон сурате ки дар сурати аллома бобоҷон ғафуров дар муқоваи китоби онҳо сабт шудааст, як шахсияти қадбаланди мошбиринҷи чашмсиёҳу абрусиёҳ бо рухсораҳои барҷаста ки бо нигоҳи тезу ҳушмандаш ба сӯи ман менигарист ва тайласони вай дар болои китфҳои ӯ партофта шуда буд. ман дар хобам бо он кас як рӯбарӯ шудем, бо ҳамдигар нигоҳ кардем ва он бузургвор аз назари ман ғайб зад ва ин ҷарқа ва ин таъсир ба ман як маро воҷиб сохт ки дар оянда ҳаёти худро ба тарҷума ва тарҷума, махсусан ба тарҷума ва ҷамъоварии истилоҳоти илмии ин бузургвор бибахшам ва метавонам гӯям ки имсол ман имкон надорам бо сабабҳои махсус, вале соли оянда як фарҳанги арабӣ, тоҷикӣ ва русии фалсафӣ ва мантиқиро ки дар пояи осори ин бузургвор таълиф кардам, ман онро барои хонандагон пешкаш месозам ва то имрӯз ман аксари мутлақи асарҳои ибни Синоро ба забонҳои тоҷикӣ ва махсусан забони русӣ тарҷума кардам ки дар боло чуноне ки ишора кардам, охирин корҳои ман ин гиёҳнома, китобу набот ва ҷонварнома, китобу ҳайвон буд ки ба забонҳои тоҷикӣ ва русӣ барои хонандаи гиромии тоҷик ва хонандагон ва ҳаводорони ибни Сино пешкаш кардам. арабшиносии тоҷик солҳо боз ба як фарҳанги арабии тоҷикӣ ниёз дошт ва хушбахтона бо нашр шудани фарҳанги арабии тоҷикии шумо ин хало пур гашт. мегуфтед тасмими навиштани чунин фарҳанг бо илҳом аз тарҷумаи осори шайхураис пайдо шудааст ва ё қиссаи дигаре дорад? ташаккур. фарҳангнигорӣ яке аз соҳаҳои бисёр бунёдии ҳар миллат ва ҳар фарҳанг мебошад ва бидуни фарҳангҳои тафсирӣ ва меъёрие ки миллатҳо доранд, миллатҳои фарҳангиро тасаввур кардан имкон надорад, зеро ки тамоми осор ва захираи маънавии як миллат дар фарҳанг ҷобаҷо мешавад ва чунон ки файласуф Анатолий Франк мегӯяд, фарҳанг ҷаҳони ҳастӣ аст ки дар тартиби алифбо мураттаб шудааст. аз ин нуқтаи назар фарҳанг ба кадом забоне ки набошад, вай яке аз дастовардҳои бузурги миллат мебошад ва халқи тоҷик таърихи фарҳангнигории миллати мо таърихи хело зиёд дорад ва баъд аз интишори ислом ва таъсири забони арабӣ дар фарҳанги мо фарҳангҳои арабӣ ҳам ба вуҷуд омаданд ки аз аввалини ин фарҳангҳо фарҳанги алмайдонӣ ассоми фил асоми буд ки дар асри 11 тартиб ёфта буд. баъдтар дар қарнҳои 12, масалан дар қарнҳои 13 муҳаммад ҷорулло замахшарӣ як фарҳанге бо номи муқаддиматуладаб ки дорои 6000 калима мебошад ба забони тоҷикӣ таълиф карданд ва дар қарнҳои баъдтар фарҳангҳои хурд ба вуҷуд омад. вале баъди масалан инқилоби октябр ва баъд аз он баъди истиқлолияти сиёсии ҷумҳурӣ ки акнун фарҳанги миллати мо мустақилияти махсус пайдо кард, барои омӯзиш, тарҷума ва тарғибу ташвиқи осори арабизабони миллатамон як фарҳанги фарогир ва шомили арабӣ тоҷикӣ зарур буд ва мо ин фарҳангро солҳои 90 оғоз кардем ва соли 2005 бо ташаббуси бо дастгирии пешвои миллат президенти муҳтарами ҷумҳурӣ Эмомалӣ Раҳмон ин
کتاب به چاپ رسید در 2 جلد و بعدتر تکمیل یافته سالهای 12 18 و 22 با بسیار تعدادی کم به چاپ رسانیده شد و در شرایط حاضره از آنجا که روابط جمهوری با فدراسیای روسیه با مملکت‌های دیگری عرب خیلی زیاد شده است، ما تصمیم گرفتیم که با موادی که در دوام 30 سال از سالهای 90 و تا امروز گردآوری کردیم یک فرهنگی شامل الفبایی عربی، تاجیکی و روسی را تألیف نماییم و خرسندانه این فرهنگ، تألیف این فرهنگ به آخر رسید و من اون را برای چاپ آماده کردم و امیدوار هستیم که در وقتها و روزهای نزدیک این فرهنگ دسترس خواننده محقق تاجیک گردد و مردم به گذشته و به نیاکان و آثار فلسفی و علمی خودشان بیشتر آشنایی و شناسایی پیدا نمایند. البته آرزو را در دل خود زنده دار. من در دوران دانشجویم و در همان زمان در مینه ما این اندیشه پیدا شده بود که کی باشد که ما یک فرهنگ به زبان مادری تألیف کنیم و شکر خدا که امروز این آرزویی که در جوانی بود جامعه عمل پوشید و این هر دو فرهنگ را، هم فرهنگ عربی تاجیکی که امروز در دست مردم است و فرهنگ عربی تاجیکی روسیه که آماده کردم، این هم تیار هست. یک خدمت خاکسارانه خود برای وطن، برای خلق و ملت خودم من پیشکش کردم و خود را از این بسیار سعادتمند محسوبم. استاد موفق شدن در چند جوده تألیف و ترجمه و تعلیم به هر کس میسر نمیشود. نگفته چی عامل‌های برای کامیاب شدن در این جوده با شما مساعدت نمود؟ تشکر. بسیار سوال عجیب است. در واقع این چیز رو بسیاری ها با من میگویند. یکم این که در دل من همیشه در زندگی من پیشنهادهای خیلی زیاد برای در ساحه‌های، حتی در ساحه دیپلمات یا در ساحه‌های دیگری مثلا سیاسی و اقتصادی و اینها کار کردن پیش آمده بود، لیکن قوه علم از همه بالاتر رفت و من حیات خود، زندگی خود، همه هستی خود را به علم بخشیدم و هر چیزی که در زندگی در این عمر 75 ساله پیدا کردم، همه اون رو هم جنبه مالی، جنبه معنوی، جنبه روحی و جنبه جسمانی هم رو به علم بخشیدم و از این پشیمان نیستم و برای همین من به هر شوق علم مرا به میدان آورد و من مدت‌های زیاد آموزگار بودم و خوشبختانه امروز در تاجیکستان صدها و هزارها شاگردان ما در تمام ساحه‌های خواجگی و سیاسی و مدنی و معرفی ملتمان کار میکنند، در ساحه دیپلماتیا، در سفارت‌ها و غیره. غیر از این یک ساحه فعالیت ما ترجمه این آثار بود که چنان که من گفتم زیاده از 70% آثار ابن سینا را با زبان روسی و تاجیکی ترجمه کردم. از آثار ابونصر فارابی، ناصر خسروی قبادیانی، نصیرالدین طوسی، عمر خیام و دیگر متفکران تاجیک اثرهای آنها را به تاجیکی و روسی ترجمه کردم که امروز آنها دسترس دانشمندان گشتند. و ساحه سیون این ساحه فرهنگنگاری بود که من همین
سه فرهنگی که اکنون من آماده کردم، فرهنگ عربی تاجیکی، فرهنگ وسیطی عربی تاجیکی و فرهنگ عربی تاجیکی روسیه که انشاءالله باید در وقتهای نزدیک به چوب رسد. اینها نتیجه زحمتی 30 ساله و تمام عمری ما می باشند. ما می باشند و من امروز که به این سن و سال رسیدم، وقتی که این محصول کار خود رو می بینم، از زندگی و عمر خود پشیمان نیستم و امیدوار هستم که این چیزها در آینده برای ملت ما یک کمکی خاکسارانه در راه شناخت ملت ما، در راه شناخت هویت ملت خودمان، تاریخ و فرهنگ ما بوده باشد. امروز سطح و صفت عربشناسی توجیک رو چگونه بهاگذاری میکنید و برای باز هم بهتر نمایی این سمت چی پیشنهادها دارید؟ البته عربشناسی تاجیک دو دوره دارد. دورانی در تاجیکستان در اتحاد شوروی بود، یعنی تا انقلاب اکتبر، و دورانی استقلالیت ملی. عربشناسی علمی که اکنون در علم امروز پذیرفته شده است، من در دوران شوروی سال 1958 شعبه عربی کشوده شد و همزمان انستیتوت شرقشناسی کشوده شد و در این دو مؤسسه علمی و تعلیمی کادرهای بلند اختصاص تربیه یافتند که هنوز در زمان شوروی ترجمانهای تاجیک، متخصصان تاجیکی در کشورهای خارجه، در کشورهای عرب کار میکردند، آبروی تاجیکستان و شهرت عربشناسی تاجیک را در بین دیگر مرکزهای خاورشناسی سابق اتحاد شوروی خیلی مشهور و معروف گردانده بودند. اکنون با استقلالیت ملی تاجیکستان عربشناسی ادامه یافت و به نظر من در شرایط حاضره عربشناسی خیلی دستگیری، عربشناسی علمی تاجیک خیلی دستگیری از جانب نهادهای حکومتی و جانبهای رابطه‌دار به این مسئله میخواهد، چرا که اگر ما خواهیم که فرهنگ ملت خودمان را صاحبی کنیم، اون را از زبان عربی مخصوصاً و زبان تاجیکی و زبانهای دیگر و را ترجمه کنیم، به ملتمان آشنا سازیم، ما را میباید که عربشناسی علمی را تقویت بخشیم و برای این امکانیت های بیشتر، هم امکانیت های تعلیمی، هم امکانیت های علمی و هم امکانیت های مالی را بیشتر سازیم تا که توانیم که همین میراث و همین فرهنگ را به ملت خودمان بازگردان کنیم. بدون دانستن زبان علمی عربی، دانستن فلسفه و علم، این میراث را به زبان تاجیکی ترجمه کردن خیلی کار دشوار است. برای همین امروز عربشناسی تاجیک محتاج به یک دستگیری خیلی مهم می باشد تا که در آینده این ساحه علم در برابر ساحه‌های دیگر علمی وطنمان تواند که در پیشرفت علم و معرفت، در پیشرفت در پیدا کردن آبروی بین المللی ملت تاجیک، همچون ملت قدیم و کهن فرهنگی یک مقام و مرتبه مخصوص داشته باشد. برای همین من همچون استاد، همچون ترجمان که سالها ترجمانی هم کردم، 50 سال هست که قریب با فاصله های کم کم من استاد زبان عربی بودم. در این عقیده هستم که این علم را ما باید از نقطه نظر علم، از دیدگاه علمی امروزه و روندهای
равандҳои таърихие ки имрӯз ҷаҳони имрӯза бо он рӯбарӯ аст ва раванди оламишавӣ ки ба фарҳанги мо як таъсироти манфӣ расонда истодааст, мо дар баробари ин фарҳанг ба фарҳанги қадими худ такя карда ба анаҳамин таъсироти манфие ки аз берун меояд миллат ва фарҳанги худамонро муҳофизат карда тавонем. Ва ин корро мо танҳо вақте карда метавонем ки аз фарҳанги ниёгони худ бохабар бошем ва ин фарҳанги фалсафӣ ва ахлоқиро ба ҷомеаи имрӯзаи Тоҷикистон ва махсусан насли ҷавони он ки ба донистани гузаштаи худ эҳтиёҷ доранд бисёр зарур аст. бирав зи таҷрибаи рӯзгор баҳра бигир ки баҳри дафъи ҳаводис туро ба кор ояд. мо гузаштаи худро надонем, ба оянда нигоҳ карда ояндаро пеш бурда наметавонем. аз ин нуқтаи назар ман ҳамчун як шаҳрванди Тоҷикистон ва як муҳаққиқи соҳаи арабшиносии илмии тоҷик дар ин ақида ҳастам ки ин соҳаи илм ҳам бояд дастгирии ҳаматарафа пайдо кунад ва дар тарғибу ташвиқу аз худ кардани фарҳанги ниёгонамон як мақому мартабаи махсуси худро дошта бошад. ташаккур устод барои мусоҳибаи пурмуҳтаво. мо барои шумо барои таҳқиқот ва фаъолияти илмии ояндаатон бурдборӣ тамоно мекунем. ташаккур мақсудҷон, шумо худатон ки арабшинос ҳастед, албатта мо умедвор ҳастем ки вазифаи устодон ва муаллимон тарбия кардани кадрҳо аст. агар мо кадрҳои баландихтисосро тарбия карда натавонем, ояндаи илм равшан нест. аз ин ҷо шукри худо имрӯз ки ман зиёда аз 12 нафар шогирдонро ки тарбия кардам ки онҳо дар соҳаҳои ҷанбаҳои забоншиносӣ ва арабшиносии тоҷик кор мекунанд ва онҳо як ҷавонони хело фаъолу ватандӯст мебошанд. умедвор ҳастем ки шумо ҳам ба ҳайси шогирди мо, ба ҳайси як арабшиноси тоҷик дар оянда мақом ва мартабаи худатонро дошта бошед. барои шумо муваффақият ва барои ин мусоҳиба ман хело аз шумо сипосгузор ҳастам. пеш аз ҳама бояд гӯем ки мо устод Саидраҳмон Сулаймония аз давраҳои донишҷӯиимон мешиносем, шинос ҳастем бо ҳам ва он вақтҳо одамо масалан дар куҷо шинос мешуданд. марҳилаи яке асосии шиносшавии донишҷӯиҳо аз курс аз синфи аввал гӯем ки то синфи 5 дар ҳамун пахтаҳо дар як маъракаҳои умумӣ баргузор мешуд. бинобар ин мо дар ҳамонҷо дар доим моро мебурданд ба колхозе ба номи Ломоносови Ломоносов ноҳияи шаҳри Туз ва мо чанд роҳ як моҳ ҳатто бештар дар онҷо ҳамон донишҷӯи аз курси 1 то 50 ҳамонҷо ҳам ҷои хобмон буд, ҳам ҷои хӯрокхӯримон буд, ҷои ҷаласаҳомон буд ва дар ҳамонҷо умуман як ҷоя бисёр донишҷӯиҳо бо ҳамдигар дар ҳамонҷо ошно шуданд, якдигарро хуб шинохтанд. мо албатта унҷо ҳам ошноҳои бисёр, шиносоҳои бисёре пайдо кардем ки он шиносоҳимон то ҳозира давом дорад ва яке аз ҳамон гуна одамоне ки мо ба вай меҳр бастем, бисёр ҳам ҳамкурсои мо, ҳам ман худам бевосита ва дигарон устод профессор Саидраҳмон Сулаймонӣ буд ва дар ба ғайр аз инам албатта дар давраи донишҷӯӣ дар ҳамон мо медонистем ки устод Саидраҳмон дар ихтисоси худашон дар забони арабӣ бисёр қавӣ ҳастанд. яъне ки мо ҳатто бисёр вақт
از اونها رفت کورسای پایانی ما رفته از اون کس مصلحت میپرسیدیم که این کلمه چه تلفظ میشود اون کلمه چی معنی دارد و اونا به ما یگان وقت مثلا نگفتن که من وقت ندارم یگان وقت نگفتن که حاضر چیزم نیست یعنی کیفیتم یا روحیتم نیست برای همین نمیتونم گفتم این خیلی گپا گفتگیشون نگور نشدیم. بعد از اونیورسیتم ما همراه در دیگر البته اون وقت یمن تقسیم بود یمن جمهوری یمن تقسیم بود با دموکراسی و با خلقی یا سوسیالیستی و دیگر جمهوری یمنی که با پایتخت صنعا یک جمهوری گوییم که مقرری همون دوره قدیمه بود. در همونجا ما همراه کار کردیم یعنی که اونو در این طرف در شمال یمن و من در جنوب جمهوری یمن کار کردم و در همونجا نصیب گردانده بود که یعنی یکدیگر شناس با یکدیگر دیدار بینی کنیم چون که یک بار وقتی که من میرفتم به طرف یمن از دوشنبه پریدیم به مسکو از مسکو به قاهره از قاهره به یمن و در همونجا و خود همون هواپیما از اون طرف اومده بود از مگادیشو باید که یعنی تا مسکو می اومد ما باشه برعکس به یمن می رفتیم در همین فرودگاهی حدیده گفتنی یک شهر یمن در همونجا در یک دشت گویم که فرودگاه بود در همونجا ما و خورده و من اولین بار در همونجا هم سفیری اکای سید رحمان گفتن که این آدم سفیری اتفاق سویتی در یمن رحمتوف بودن و اونها یکی از همکسبانشون دوستشون رو یعنی سفری کدام مملکت خارجی رو دیگر گسیل میکردن در هواپیما و همونجا من از دور البته دیدم که خودی سید رحمانم یعنی که به من نشان دادن و گفتن که مثلا یکی از فرزندان تاجیک در همینجا سفیر هستن و ما هم مثلا هر یک سخنی که درباره یک نیکی های اون بشنویم بسیار افتخار میکنیم که این سفیر جناب سفیر از وطن ما هستن از دیار ما هستن. بغیر از این بود دوره دیگر همراه کار کردیم در عراق در جمهوری عراق. در جمهوری عراق استاد سید رحمان خود را همچون یکی از مترجمان بسیار فعال پرنشاط نشان دادن و اون کس در چی کار میکردن در گوییم که دستگاهی مشاوری سفیر اوید به علاقه‌های اقتصادی بین SSR شوروی و عراق و ما بیرونتر از عراق کار میکردیم از بغداد ببخشید از بغداد بیرونتر کار میکردیم ولی هر زمانی که با بغداد می آمدیم حتما به استاد سید رحمان یک خبر بگرفتیم و اون کس همچون عادتی عجیب داشتن که حتما تو خانهشون برده یک ضیافت یا پیاله چای نکنن اگر ما جواب نمیدادن. این یعنی یک برادری داشتیم یک احساساتی با هم دیگر با مخصوصا احساسات در بیرون از وطن بیشتر میشود با شدتتر میشود و ما با هم دیگر یک مهری برادری بستیم و بعد از اونجا اومدن که ما میدونم که استاد در دانشگاه ملی اساسا کار کردن گرچنده که پیش از این معلم مکتب 53 هم بودن در دوشنبه تا اون وقت بعد اون معلمی یک مدتی کوتاه بعد در دانشگاه ملی در کافدره عربی کار خود را آغاز کردند و همچون یک متخصصی بسیار پیشرفته خودشون هم نشان دادن چون که تجربه عملی زبان عربی در دو مملکت در یمن و در عراق داشتن و در اینجا همچون یک متخصص بسیار پخته و بسیار قوی با سواد و همچون شخصی خردمند خود را نشان داده بودن و در همینجا اون کس رو به کار دعوت کردن و برای همه تا حال امکانیت تا حال دوستی ما دوام دارد. ما خصوصا در وقتی که استاد وای کار کردن مدیر شعبه ترجمه آثار فلسفی در پژوهشگاه فلسفه اکادمی علم ها من بعد چند وقت البته در دوره الکه استقلالیت من تو اون وقت در انستیتوت شرقشناسی کار میکردم پژوهشگاه شرقشناسی کار میکردم و یک زمان حتی هم بعدی که
بعد که استاد سعید رحمان با اونها رو با مدیری کافدر دعوت کردن و از آزمون همچون مدیر کافدر فیلولوژی عرب در دانشگاه ملی تعیین شدن. بعد آزمون من هم در انستیتوت فلسفه یک زمان هم در انستیتوت شهرسازی و در این زمان در انستیتوت فلسفه کار میکردم. در اونجا با تشبس رئیس جمهور محترم امام علی رحمان یک شعبه شدن، شعبه سینوشناسی و در همون سینوشناسی اول خود اکادمیک دینارشوی بودن. بعد از دینارشوی مرا توصیه کردن که تو باید در اینجا همچون مدیر شعبه سینوشناسی کار کنی و من هم با پیشنهاد اون کس راضی شدم، رفتم در اونجا کار میکردم و همکاری ما با استاد سعید رحمان دائم بسیار زیچ بود، چون که اونا همون ترجمه میکردن که برای ما یک عبرت بود که مثلا اونا ترجمه های عجایب میکردن، ترجمه های ابن سینا، آثار ابن سینا و با ما همین چیز بسیار معقول بود و ما بسیار نصیحت های از اون کس میگرفتیم و در این زمان بعد به همون ترجمه های آثار سینا، کاری ترجمه آثار سینا به گردن خودمون افتید. با ما چند نفر در همونجا کار کردیم، اثرهای سینا رو بسیار آماده کردیم، ترجمه کردیم. هم به زبان من به زبان روسی ترجمه میکردم و دیگر رفیقامون به زبان تاجیکی ترجمه میکردند و با ما وظیفه گذاشته شده بود از طرف رهبریت جمهوری که در همون وقتی جشن ابن سینا بود و یک چند جلد یعنی 10 جلد تقریبا باید که به زبان تاجیکی آماده میشد از آثار سینا و 5 جلد به زبان روسی. همون 5 جلد و 10 جلد من بچه‌ها اجرا کردن و تا حاضرم یعنی که اون اثرهای ابن سینا با 5 جلد و با 4 جلد هیچ وقت به انتها نمیرسد. بنابراین تا حاضر همون چی دوام دارد و بچه‌ها کاری همین ترجمه ما رو، کاری فعالیت ترجمه ما رو یعنی دوام ادامه داده ایستادن و من یک مثال گفتنی هستم که در همین موضوع ترجمه پیش از جشن ابن سینا همین اثرهای سینا چی عربی باشد چی فارسی تاجیکی باشد بردن به مسکو، به لنینگراد آدمای ما بردن که در همونجا ترجمه کنن آنها. لیکن اونا تقریبا گفتن که یگان گویم که از همون نماینده های علمای مسکو چی ممکن وقت نداشتند یا ممکن قدرتشون نرسید برای ترجمه آثار سینا، همش با گرنده آوردن به خودمون، به تاجیکای بیچاره آوردن. یعنی که ما همون کار از دستمون کردیم و همون یکی از اولین ترجمه هایی که بعد ترجمه ما البته ترجمه های تاجیکا به روسی و به تاجیکی آماده شد، آنها در یک جلد پیش از همه در مسکو برده چاپ کردن و بسیار گویم که مردم بسیار بهای خوب دادن به اون ترجمه های ما و من در اینجا سهمی خودی استاد سعید رحمان سلیمانوف بسیار بزرگ است و من گمان میکنم که با مناسبت 75 سالگی خودی استاد بزرگوارمون من اون کس را تبریک میکنم و بسیار خرسندم که خداوند اون کس را مثلا باز بردم و به قوت نگه دارد. ما میدونیم که ابن خلدون یکی از مورخان و متفکران عرب گفته بود که ان حملة العلم فی الاسلام اکثرهم من الاعاجم، یعنی بردارندگان پرچم علم در اسلام اکثرشون عجمی ها هستند. یعنی عجمی ها کی بودن؟ عجمی ها یعنی که همه غیر عرب ها لیکن اساسا یعنی فارس و تاجیکا را در نظر داشتند و من گمان میکنم که یکی از همون آدمان یکم شخصیت های فارس و تاجیکی که ابن خلدون توصیف کرده است هم نبیره های عبیره های همون مثلا استاد سعید رحمان سلیمانوف را میحسابم و باز یک بار دیگر من میخواستم که خداوند اون کس را دائم صحت و سلامت برای خویش تبار و برای یار و دوستان صحت و سلامت نگه دارد و ما از موفقیت های علمی اون کس دائم افتخار داشته باشیم. استاد سعید رحمان سلیمانوف به عقیده من یکی از شخصیت های برجسته علم تاجیک در نیمه دوم قرن 20 و اولی قرن 21 می باشند. من از دوره جوانی با آن کس آشنا هستم، از کارهای علمی اون کس خوب آگاه هستم. مخصوصاً پیش از همه من باید گویم که در بخش
تحقیق آثار فلسفی ابن سینا و عمر خیام این کس خدمت‌های بسیار بزرگی کردند. مخصوصا ترجمه آثار ابوعلی ابن سینا من فکر میکنم که به خزینه طلایی علم تاجیک وارد خواهد شد. البته فعالیت علمی و پژوهشی استاد محترم ما خیلی گوناگون جبهه است. اولا که استاد سید رحمان سلیمانوف در بخش فلسفه تاجیک هم دستی توانا دارند و از تاریخ فلسفه تاجیک خیلی به خوبی آگاهند و نتیجه همین آگاهی بود که طوری که گفتم همین آثار ابن سینا از طرف اون کس ترجمه گردید. از طرف دیگر هم چون خاورشناس استاد سید رحمان سلیمانی در تشکل این علمی تاجیک نقش بسیار مهمی دارند و البته ما و شما میدونیم که در ساحه عرب شناسی شاید که یکی از متخصصان یگانه باشند. من در بخش عرب شناسی یا خاورشناسی عرب دو جهت فعالیت استاد رو میخوام قید کنم. یکی این مسئله تعلیم و تربیه شاگردان و تیار کردن کادرهای علمی و این چنین نوشتن اثرهای تعلیمی و دیگری مسئله فرهنگنگاری. من فکر میکنم که در فرهنگنگاری ترجموی زبان تاجیکی ما در همین قرن 21 شاید کاری که این کس انجام دادند از کارهای ماندگاری علمی شرقشناسی یا که علمی خاورشناسی ما باشد. ما درباره فرهنگ عربی به تاجیکی و تاجیکی به عربی اون کس البته سخن نمیگوییم، لیکن این کارهایی که انجام شده است سیمای خاورشناسی ما رو در نمونه آثار سید رحمان سلیمانوف نشان میدهد و از جمله معین میکند. یعنی سیمای استاد در این مسئله معین کننده است. یعنی در تهیه فرهنگ‌های ترجمه‌ای عربی به تاجیکی و تاجیکی به عربی این کس کاری بی‌زوال انجام دادند که منبع در تاریخ علم ما به طور ماندگار عمل خواهد کرد یا که مردم از اون استفاده خواهد کرد. از طرف دیگر ما و شما میدونیم که سید رحمان سلیمانوف عضو اکادمی مصر هستند و نه هر کس به این عنوان سزاوار می شود. این هم خدمت‌های شایان استاد سید رحمان سلیمانوف در بخش عرب شناسی کشور ماست. خب از تربیه کادرهای علمی من چیزی نمیگویم. اکثر متخصصانی که امروز در جمهوری در بخش کشورهای عرب فعالیت میکنند یا که به زبان عربی ارتباط دارند آنها همه شاگردان استاد ما هستند. از طرف دیگر استاد سید رحمان سلیمانوف یک عالم بسیار پرینسیپالی هستند. با علمی خود بسیار پابند هستند و نمیگذارند که یگان اشتباه، یگان خطایی، یگان مثلا کاری خام در این جوده گذارد. ما اعضای چند شورای حمایه هستیم و در شوراهای حمایه وقتی که ما سخنرانی استاد سید رحمان سلیمانی را گوش میکنیم میبینیم که این شخص یک شخص یکرو، شخص پرینسیپناک و در جاده علم خیلی استوار. از لحاظ شخصیت که من این کس را خیلی خوب میشناسم، یک شخصی با تمکین، یک شخصی خوش سخن، یک شخصی هست که پابند خانواده خود هست، یا اینکه اگر دیگر خیلتر گوییم پابند هم خانواده خود و هم شاگردان خود است. یعنی این کس
شاگردان خود را طور آماده میکنند که آنها اکثرا در همین عرب شناسی ما شخصانی علاقه معتبر شدند. دارای کتابخانه خیلی خوبی هم می باشند. البته من از آشنایی با این شخصیت برجسته علمی تاجیک افتخار دارم. ما سالهای زیاد است که با هم فعالیت داریم، هم در جاده علم و هم در جاده تعلیم و همچون شخص با هم هر دو خیلی آشنا هستیم. من استاد عزیز رو به مناسبت 75 سالگیش تبریک و مبارکباد میگویم. به این کس تمام خوشی های زندگی، موفقیت و کامیابی ها آرزو دارم. بگذار این کس در حلقه ما و حلقه دوستان و شاگردان همیشه صحت و سلامت و تندرست باشند. استاد ارجمند سیدالرحمن سلیمانی از دانشمندان معروف روزگار ما هستند که زندگی پندآموز، فعالیت پرثمر علمی و آموزگاری ایشان را میتوان آینه عبرت دانست. به نظر من 5 جنبه مهم شخصیت استاد را میتوان تاکید و تایید کرد. یکم، استاد سیدالرحمن سلیمانی دانشمند صاحب نظر و عالم نکته سنج هستند. ایشان در مسئله تحقیق اصطلاحات فلسفه در زبانهای عربی و تاجیکی در نمونه آثار فلسفی شیخ الرئیس ابوعلی سینا پژوهش‌های جالب و ارزشمند انجام دادند. دوم، استاد ارجمند در ترجمه آثار علمی پیشینیان ما سهم سزاوار دارند. بخصوص ترجمه حکمت مشرقیه و قسمت‌های از کتاب و شفای ابوعلی سینا، همچنین رساله های عرفانی ابن سینا، رساله های فلسفی عمر خیام از جانب ایشان به زبان های تاجیکی و روسی ترجمه شده است. سوم، استاد ارجمند ما از فرهنگنگاران خوب روزگار ما هستند و تالیف فرهنگ شامل عربی تاجیکی را میتوان شاهکار به شمار آورد. چهارم، استاد سیدالرحمن سلیمانی آموزگار خوب هستند. به قول معروفی درس معلم ار بود زمزمه محبت، جمعه به مکتب آورد طفل گریز پای را. میتوان گفت درس های استاد سیدالرحمن سلیمانی سراپا زمزمه محبتند. شاگردان از درس های استاد در برابر زبان و ادب و تاریخ و جغرافیای کشورهای عرب همچنین فضیلت آدمیت می‌آموزند. و پنجم، استاد بسیار شخصی حلیم و خاکسار هستند و همان قول معروف که رضا صاحب میگوید فروتنی است دلیل رسیدگی به کمال که چون سوار به منزل رسد پیاده شود. به هم آمدن کمال دانش و فضل و به قول حافظ لسان الغیب جمال صورت و معنی که در نهاد استاد سیدالرحمن سلیمانی به هم آمده است، با شخصیت ایشان شهرت و شهامت خاص بخشیدن. ایشان را آینه عبرت قرار داده است.
استاد ارجمند ما که در آستانه 75مین سالگرد زندگی خود قرار دارند، با استاد تنیسیات خاطر جمع، روزگاری آباد، برای کامیابی و بهترین خوشهای زندگی را آرزو میکنیم. همیشه سعادتمند و سربلند باشند. من 5 سال پیشتر هنگام تجلیل جشن 70 سالگی استاد نهایت عزیز و گرامی، استاد نهایت دانشمند و آموزگار اصیل سید رحمان سلیمانوف یک مقاله نوشته بودم و نامش را گذاشته بودم جوری استاد به از مهری پدر. واقعا همین خیلی است. من خودم را خیلی خوشبخت احساس میکنم که در سال 1973 وقتی که من به کورس اولی دانشگاه دولتی ملی تاجیکستان به فاکولته فیلولوژی تاجیک قبول شده بودم، ما را به گروه ها تقسیم کرده بودند برای آموختن زبان های خارجی و من خیلی راضی بودم، خیلی خودم را خوشبخت میکردم که برای آموختن زبان عربی جدا شده بودم و یک 12 نفر بچه های ما را جدا کردند و من هم شامل آن گروه بودم و چند معلم عربی آمدند و گفتند که ما تقسیم میکنیم گروه ها را و به گروه ما استاد سید رحمان سلیمانوف مسئول شدم و ایشان از اول سپتامبر درس را شروع کردن و من بسیار خودم را در اوج آسمان، در بلندی بسیار بلند احساس میکردم که من زبان عربی میوزم. یک کمشین که زبان عربی برای من در نظرم یک زبان پرراز و رمزی بود که آن را باید آموخت و وقتی که درس های استاد سلیمانوف شروع شد من دیدم که واقعا این زبان پیچیده و مرکب را آموختن ممکن است. خب زیرا استاد سلیمانوف چنان درس میدادند که من فکر میکنم یکی از استادای خیلی زبردست مکتب عالی تاجیکستان حسابیدن ممکن است، چون که من دیگر این خیلی استاد را ندیدم و استاد به ما 1 سال درس زبان عربی گفتند و بعدا در کورس دوم نآمدند و فهمیدیم که استاد به خارجه به کدام یک کشور عرب ترجمانی رفته بودند و استادان دیگر آمدند و ما که در گروه ادبیات کلاسیکی بودیم، استاد شریف شمسین زاده یادشان بخیر، اون کس به آموختن زبان عربی خیلی سخت اهمیت میدادند و حتی بعضا در درس ها اومده اشتراک میکردن، در سنجش امتحان هایی که ما میسپردیم از زبان عربی حتما شرکت میکردن و اون کس بسیار تقاضا میکردن که ما زبان عربی را آموزیم. اما بعد از رفتن استاد سلیمانوف چند استاد خیلی خوبی زبان عربی درس گفتم، لیکن من یک چیز گفتنی هستم که استاد بودن یا اینکه نمیدونم دانشمند بودن، عالم بودن، عالم زبان عربی، ادبیات عربی خیلی مهم است، لیکن اون رو به دانشجو رسانیدن، اون رو درس گفتن، تعلیم دادن مسئله دیگری است، موضوع دیگری است. من فکر میکنم من میدیدم که یگان استاد دیگری زبان عربی ما مثل استاد سلیمانوف درس نمیگفتن. این کس بسیار جدی بودن، نهایت جدی، هیچ تبسم هم نمیکردن و سخت طلب میکردن، بسیار سخت طلب میکردن. خب و اگر یگان شعری فرمودهشون یا ضرب المثل مقال ها یا قطار کلمه هایی که از زبان عربی به ما میدادن و اون رو اگر از یاد نمیکردیم نهایت سخت کاهش میکردن و چنان طلب میکردن، چنان جدی، خودشان مسئولیت نهایت بزرگ را احساس میکردن که اونها خودشان استاد هستند و زبان عربی تعلیم میدهند. خیلی خیلی جالب. و وقتی که ما کورس 4 سال زبان عربی خواندیم، کورس 3 را ختم کردیم، یک استاد بسیار دانشمند زبان عربی از کافدر عربی و ما درس میگفتن و گفتن که بچه‌ها چه کنیم که همین درس زبان عربی ثمره بخش شود و مثلا شما یاد گیرید و خوب تیار کنید. من جست خسته گفته بودم که استاد مثل سید رحمان سلیمانوف درس دادن در کار. اون که گفتن سید رحمان سلیمانوف چه درس میدهد؟ بسیار عالی درس میدهد. من خیلی گفته بودم واقعا اینو من صمیمانه میگم، بدون ترس دوید خسته گفته بودم، چرا که وقتی که استاد سلیمانوف رفته بودن ما در حسرت استاد خود ما بودیم. راست میگم همه نه تنها من، همه همون گروهی که سلیمانوف درس میدادن
ما در حضرت استاد سلیمانوف بودیم که کاش ایشان می آمدن. باور کنید وقتی که استاد سلیمانوف در کورس اول می گفتن که اگر یک ریشه کلمه رو یابی و اگر وای از وای دیگر کلمه حاصل شود دون که وای کلمه عربی است، مثلا علم، علم، معلم، تعلیم، تعلم یا کتاب باشد، مکتوب، کتب از کتب، کتاب و مکتوب و کاتب و مکاتبات و خیلی این بسیار برای ما جالب بود و واقعا استاد زبان عربی که خیلی یکی از دشوارترین زبان ها است می توانستند که تعلیم دهند و یاد دهند. ما قریب در کورس یکم به زبان عربی گپ میزدیم و این رو من آنچه که من زبان عربی میدونم به این معنی که کلمه های عربی رو جدا کرده میتوانم و معنی آن رو تا اندازه میدونم و یا اینکه از لغت ها استفاده کرده میتوانم، همه این رو من از همون درس های استاد سید رحمان سلیمانوف میدونم. من بسیار آرزو میکنم که من امروز استاد به سن 75 سالگی رسیدن، میخواهم که این استاد نهایت دانشمند ما، استاد بسیار زبردست، عالم ادبیات عربی، زبان عربی، صحت و سلامت باشن، همیشه موفق باشن و همیشه اینکه در میان دانشجوها من ایشان رو ببینم. زمانی که سخن از استاد سید رحمان سلیمانوف در میان میافتد، بدون اختیار ابیاتی از بزرگمرد ادب فارسی صاحب تبریزی به ذهن میرسد که فکر میکنم بازتاب دهنده حیات بسیار نجیب و عبرت آموزی استاد میتواند باشد. صاحب میگوید اگر دل از علایق کنده باشی، به منزل بار خود افکنده باشی، چنان گرم از بساط خویش بگذر که شمع مردمی آینده باشی. استاد سید رحمان سلیمانوف بیش از 40 سال است که در علم شرقشناسی تاجیک مخصوصا در رشته زبان و ادب عربی مشغول کار و مشغول فعالیت است و بخت بزرگ بنده است که طول 40 سال با ایشان یک جا کار کردم. اول شاگردی فاکولته شرقشناسی بودم و محض در 4 دیوار این فاکولته با استاد آشنایی پیدا کردم و بعداً زندگی یک جای ما در این فاکولته شرقشناسی آغاز گردید و خاطرات بسیار زیاد از روزگار این بزرگمرد فرهنگ و ادب ما در ذهن من است. اما من میخواهم به چند نکته اشارت کنم. استاد سید رحمان سلیمانوف از زمانی که زندگی خویش را به آموزش و پژوهش در رشته زبان و ادبیات عرب یا در مجموع به شرقشناسی بخشید، سعی و تلاش فراوانی نمود تا اینکه بتواند توسط این زبان فرهنگ ما را، گذشته بسیار درخشان تاجیک را به مردم جهان بشناساند و این شناسانیدن باز هم برمیگردد، گره میخورد به فرزندانی که در طول زمان فرهنگ ما را آفریدند، به فرهنگ ما بنیان گذاشتند، در رشته‌های مختلف علم تحقیق کردند، اثر آفریدند و قسمت زیاد این آثار هم با زبان رایج آن دور با زبان عربی بود. من بسیار شنیدم که وقتی که استاد سخن از گسترش و سخن از معرفی فرهنگ ما در میان میافتد، بسیار تاکید میکنند که اگر ما بخوایم که به طور گسترده ملت را بشناسانیم، ملت را به مردم جهان معرفی کنیم، باید ما دست از دامان آثار بسیار گرانسنگ ابن سینا ساعت فروگذار نکنیم، دست نبرداریم، چون یکی از گوشه هایی که میتواند فرهنگ ما را در بستر فرهنگ جهانی در یک ردیف قرار بگذارد آثار سینا است و ایشان در طول سالها
خدمت زیاد کردند، هم در آموزش آثار، هم در آموزش و هم در ترجمه آثار ابن سینا به زبان تاجیکی و به زبان روسی. و آخرین کتابی که در این راستا انجام دادن گیاهنامه و جانورنامه ابن سینا بود که سال گذشته توسط استاد ترجمهش به پایان رسید و به دست چاپ رسید. این خدمت بسیار بزرگ و خسارت بسیار، خدمتی که رنج فراوانی را در پس داشت، ولی چون استاد تمام عمر خود را به سینا و سینا شناسی بخشیده بود و توانست این کار بسیار ستور را به انجام رساند. گوشه دیگری که در زندگی یا در کارنامه استاد بسیار پر اهمیت است، این امر فرهنگ نگاری است. فرهنگ نگاری، امری که گفتیم این هم رنج فراوانی دارد، مشکلات زیادی دارد، ولی زمانی که ما نگاه میکنیم و مسیری طی شده، نتیجه بگیریم که استاد سید رحمان سلیمانوف تنها توانست کار یک اینستیتوی بزرگ را انجام دهد. سخت است فرهنگی را در حدود 100,000 کلمه خب پیشنهاد کردن. تصور کنید برای 100,000 کلمه و عبارات و ترکیب ها و مصطلحات عربی یافتن معادل تاجیکی این کار آسانی نیست. برای که این کار انجام باشد آموزش شبانه روزی لازم است، آموزشی که خب با منابع و سرچشمه های زیادی فارسی و تاجیکی باید دسترسی داشت تا اینکه برای یک کلمه خب همردیف و خب مرادف پیدا کنی. و نهایت گوشه سوم سبز استاد، زندگی استاد، این تدریس و تربیت عالمان و محققان در رشته زبان عربی است که ما خب خود شاهدیم که از زمانی که استاد مدیریت کرسی را به دست گرفتن، کرسی جان تازه پیدا کرد. خیلی از شاگردان، خیلی از محققان جوان توانستند در رشته زبان ادبی، در زبان عربی کار تحقیقی بنویسند و دفاع کنند. و مهم از همه این کارهای تطبیقی بودند، مقایسه با زبان تاجیکی بودند، با مسائلی که مثال زبانشناسی تاجیک گریبانگیری آن بود. این خدمت بزرگ در انکشاف و در انسجام و مستحکم شدن زبان تاجیکی است که فکر میکنم آیندگان به این باز خواهند گشت و جایگاه اصلی استاد را در پیرامون جایگاه اصلی استاد در عرب شناسی تاجیک، در انکشاف و پیشبرد زبان علمی تاجیکی خب سخن خود را خواهند گفت. و امروزها که استاد به سن مبارک 80 و مرز 80 سالگی گام می‌نهند، آرزومندم از خدای متعال، آرزو دارم که همیشه سلامت و تندرست باشند، همیشه همون نیرو و توانی که دائم با دیدنش در وجود دیگران امید ایجاد میکند، نیرو میبخشد، همون دائم پرجوش باشد، دائم چهره خندان و بشاش داشته باشند و روزگارشان همیشه سرشار شادی و سرشار نشاط و مهر و دوستداری باشد. وقتی که ما سخن درباره عرب شناسی تاجیک میکنیم، باید همین را فراموش نکنیم که از جمله پرچمبرداران عرب شناسی تاجیک امروز استاد سلیمانوف می باشند و استاد سلیمانوف از جمله پرمحصول ترین عرب شناس تاجیک امروز به حساب می رود و یکی از نفرانی هست که حدود 70% آثار ابن سینا را از زبان عربی به زبانهای تاجیکی و روسی ترجمه کرده است که این خود رسالت عرب شناسی تاجیک به حساب می رود. و این چنین استاد سلیمانوف
در سمت فرهنگنگاری نیز از جمله پیشگامان به حساب می رود، چون که استاد سلیمانوف اولین فرهنگ عربی تاجیکی رو در زمان معاصر تألیف کردند و فرهنگی که با دستگیری پیشوای ملت جناب عالی محترم امام علی رحمان در سال 2008 از چاپ برآمد تحت عنوان فرهنگ شامل عربی تاجیکی بود که از جانب استاد سلیمانوف تألیف گردید و این یک خالیگی را پر کرد که در عرب شناسی تاجیک نظیر خود را نداشت. از جانب استاد سلیمانوف این چنین فرهنگ الفبایی شامل عربی تاجیکی روسی آماده چاپ گردیده است که برای تمام فیلولوگ های تاجیک و عرب شناسان یک کتابی، یک فرهنگ خیلی مهم به حساب می رود و اگر ما فرهنگ عربی تاجیکی ریشگی استاد رو نظر کنیم، این فرهنگ تنها در حالت دانستن مرفلاگ زبان عربی استفاده برده می شود. یعنی تا خواننده مرفلاگ زبان عربی را نداند این فرهنگ را استفاده کرده نمیتواند، چون که این فرهنگ در اساس ریشه کلمه های عربی ساخته شده است و فرهنگ اخیر که فرهنگ الفبایی است، من گمان میکنم که تمام نفرانی که از زبان فارسی آگاه هستند و فارسی را خوانده میتونند از این فرهنگ به یگان ممانعت استفاده برند و این فرهنگ با باوری کامل گفته میتوانم که با معاصرترین و بزرگترین فرهنگ‌های عربی میتواند که رقابت کند، چون که نوترین اصطلاحات عربی که امروز در جهان عرب به وجود آمدند در اون فرهنگ شامل می باشند. معاصرترین فرهنگ‌های عربی، انگلیسی، فارسی در این فرهنگ استفاده گردیدند. و سمت دیگری که میخواستم به اون اشارت کنم، سمت فعالیت استاد را، همین است که در سال 2005 وقتی که استاد سلیمانوف از اکادمی علم‌های تاجیکستان به حیث مدیر کافدرای فیلولوژی عربی دانشگاه ملی دعوت گردیدند، سمت‌های علمی کافدرا خیلی جانا گردیدند و در طول راهبری استاد سلیمانوف زیاده از 10 نفر رساله های نامزدی خود را دفاع کردند. با باوری کامل گفته میتونم که استاد سلیمانوف از جمله استادان صاحب مکتب عرب شناسی تاجیک امروز اعتراف گردیده است. و در آخر همین را گفتنی هستم که استاد بزرگ ما که امروز به سن 75 سالگی رسیدند، با استاد عمر دراز و بردباری و تندرستی را آرزو میکنم و خدا کند که سالهای زیاد با ما در یک جا همکاری داشته باشد و ما از علم و فرهنگ استاد بهره‌ور گردیم. در صحبت با عالمان و دانشمندان زیاد نشستیم و پند زیاد هم گرفتیم، اما در صحبت استاد سید رحمان سلیمانوف نشستن یک کیفیت دیگر دارد، زیرا صحبت همیشه از علم می رود، چون اونا واقعا عالم واقعی هستند، عالم پرکار هستند، سرمحصول هستند. در یک روز 16 ساعت نشسته کار میکنند که این کار آسان نیست و مبالغه هم نمی شود اگر گوییم که استاد در تنهایی کار قریب یک انستیتوت تحقیقاتی را انجام میدهند. از بس که استاد سید رحمان سلیمانوف بیشتر در ترجمه و نوشتن لغت ها سر و کار دارند، در جمعیت فیلولوگ ها او را همچون ترجمان، همچون زبانشناس، همچون شرقشناس میشناسند. اما در جمعیت فیلسوفان ما او را همچون فیلسوف میشناسیم، چون که او علم منطق و علم فلسفه را واقعا خیلی خوب میداند. چون اگر شخص علم فلسفه، علم منطق را نداند، ترجمه کردن آثار فلسفی و آثار منطقی به او میسر نمی شود. در نزد انستیتوت
фалсафа сиёсатшиносӣ ва ҳуқуқи ба номи баҳоваддинови академияи миллии илмҳои тоҷикистон маркази синошиносӣ қариб 20 сол боз фаъолият дорад. дар ҳамин муддати қариб 20 сол устод Саидраҳмон Сулаймонов даҳҳо рисолаҳову китобҳои ибни Синоро аз арабӣ ба тоҷикию русӣ тарҷума карданд. ин кори осон нест. дар баробари навиштани луғатҳои бисёр ҷилда ки заҳмати зиёдро талаб мекунаду кори осон нест, дар ҳамин соли гузашта устод Саидраҳмон Сулаймонов ду китоби ибни Сино, яке китоби ҳайвон ва дигаре китоби наботро аз арабӣ ба забонҳои тоҷикиву русӣ тарҷума карда ва нашр карданд, ки ҳар кадоми инҳо қариб 1000 саҳифагӣ ҳаҷм доранд. ин кори осон нест. яъне 4 ҷилд китоб бо қариб 1000 саҳифагӣ. дар баробари имсол ба наздикӣ китоби луғати сеҷилдаи эшон баромад, ки ҳаҷми он ҳар як ҷилди он аз 1000 саҳифа ҳам зиёд аст. яъне воқеан дар масъалаи ин ки устод зиёд кор мекунанду пуркор ҳастанд ҳеҷ шак, ҳеҷ шубҳае нест. ва ҳамин тариқ устод Саидраҳмон Сулаймонов дар муаррифии фарҳанги ниёгони мо ва дар муаррифии чеҳраҳои шинохтаи форсу тоҷик, ки барҷастатарини онҳо ибни Сино аст, саҳми зиёд гузоштааст. яъне қариб аксари китобҳои ибни Синоро чӣ фалсафӣ бошад, чӣ биологӣ бошад, чӣ тиббӣ бошад ва ғайра, устод Саидраҳмон Сулаймонов тарҷума карданд ёки бевосита дар тарҷумаи он иштирок карданд. ва метавон гуфт ки ибни Синоро маҳз Саидраҳмон Сулаймонов ба ҷаҳониён, ба оламиён шиносонид. аз ин рӯ метавон ӯро хато намекунем агар ӯро Синои сонӣ ном барем. устод Саидраҳмон Сулаймонов ба синни мубораки 75 расидан, вақте инсон ба синни 75 мерасад ва ба пушташ нигоҳ мекунад ки аз ӯ чӣ боқӣ мондааст ва вақте мебинад ки ҷилд китоб аз худ боқӣ гузоштааст, аз ин ифтихори зиёдтар дигар намешавад. номаш дар таърих сабт аст ва мо ба устоди арҷуманд таманниёти онро дорем ки бо бозувони рустамона умри саъдиёна бинанду дар рушди илм, дар тарҷума ва дар навиштани луғатҳо боз ҳам бештар саҳм гузоранд. дар асли 21 илми филологияи тоҷикро ба номи як зумра донишмандон олимони соҳа нисбат медиҳанд, ки дар миёни онҳо номи доктор илми филология, профессии кафедраи филологияи арабӣ факултети забонҳои осиё ва аврупои донишгоҳи миллии тоҷикистон, устоди бисёр азизу гиромиқадр, инсони хоксору заминӣ, устод Саидраҳмон Сулаймонов махсус арзёбӣ мешавад. ман ҳамчун нафаре ки нисбат ба таълифоти илмии устод, нафаре ки ба шахсияти устод бисёр наздик ҳастам, он касро ҳамчун як нафаре мешиносам, ки воқеан дар ҷойи хеш дар он соҳае ки пеша кардан сарсупурда ҳастанд. устод дар риштаи забони арабӣ заҳмат мекашанд, асару мақолоти хеле зиёде ба таб расонданд. мактаби илмии устод Саидраҳмон Сулаймонов хеле мактаби илмӣ фаъол аст. дар мактаби илмӣ он кас даҳҳо нафар шогирдон рисолаҳои номзадӣ, рисолаҳои доктории хешро муваффақона дифоъ карданд ва имрӯз дифоъ карда истоданд. ва он аз миёни он заҳматҳои бесобиқае ки устод дар рушди илми забоншиносии тоҷик ва араб кашиданд, ман танҳо як шоҳкориашон, гӯем хато намекунем, як шоҳкориашонро мехоҳам ёдрас шавам. чанд сол пештар устод бо заҳмати бевоситаи хеш фарҳангеро мураттаб сохтанд, ки бо номи фарҳанги мукаммали забони араби тоҷикӣ
ҳам дар миёни ҳаводорони забони тоҷикӣ ва ҳам забони арабӣ ва берун аз кишвари мо хосатан маҳбубияти хосае пайдо намуд ва ин боиси ифтихори ҳар як тоҷик аст, хосатан он нафароне ки нисбат ба тақдири забони тоҷикӣ ва муносибати он бо забонҳои дигар бетараф нестанд. ва ман гумон мекунам ки устод Саидрамон Сулаймонӣ дар таълифи ана ҳамин фарҳанги мукаммал кори як донишкадаи муосирро ба анҷом расонданд. тавре ки ман аз суҳбати шахсӣ бо устод огаҳӣ пайдо кардам, устоди азизи мо дар таълифи ҳамин фарҳанг зиёда аз 20 сол заҳмат кашиданд. дар ҷамъоварӣ, дар бандубаст, дар гирди ҳам дар таҳлили маводҳо зиёда худашон қайд карданд ки зиёда аз 20 соли умри бобаракати хешро ман сарф намудам то ана ҳамин фарҳанги мукаммали дузабонаро барои нафароне ки нисбат ба забони тоҷикӣ ва забони арабӣ бетафовут нестанд муҳайё созам ва то донишҷӯён ҳаводорони ин забонҳо аз ин фарҳанг ба пуррагӣ истифода бурда тавонанд. ва бубинед ки дар таълифи ин фарҳанг устод аз тамоми имкониятҳои илмии хеш, аз тамоми имкониятҳои маънавию ҷисмонии хеш истифода бурданд то барои ояндагон, барои донишҷӯён, барои донишамдӯзон як фарҳанги бисёр хуберо ба мерос гузоранд. ва имрӯз хабари хуше ҳам ба мо расид ки ин фарҳанг айни замон бо 3 забон дар ҳоли чопшавӣ қарор дорад, яъне фарҳанги арабӣ, тоҷикӣ ва русӣ. ва ман гумон мекунам ки замоне ки ин фарҳанг чоп мешавад ва ба дасти ҳаводорони забони тоҷикӣ, забони русӣ, забони арабӣ мерасад, боз ҳам шукӯҳу шаҳомат ва он мавқеъ ва ҷойгоҳи устоди моро дар миёни илми забоншиносии тоҷик ва берун аз он боз ҳам бештару хубтар муаррифӣ хоҳад кард. ва аз фурсати мусоид истифода бурда ёдрас мешавем ки имрӯз устоди азизи мо дар арафаи синни мубораки 75 солагӣ қарор доранд. ин 75 соле ҳаст ки аз нисф зиёди он танҳо ва танҳо барои рушди илми забоншиносии тоҷик бахшида шудааст, сарф шудааст ва ин чизро мо бояд қадр кунем. ва ман ҳамчун шогирди устод, ҳамчун нафаре ки нисбат ба шахсияти устод, нисбат ба заҳматҳои илмии устод бетараф будан наметавонам. баҳри устод пеш аз ҳама саломатии бардавом, офияти комил ва умедворам ки аз қалами устод илми забоншиносии тоҷик бо солиёни зиёде об хоҳад хӯрд ва донишамдӯзони зиёде аз мактаби илмии устоди мо баҳра хоҳанд гирифт. арабшиносии тоҷик ба фарқ аз арабшиносии аврупоӣ рисолати худро дорад ва он ҳам пеш аз ҳама дар муаррифинамоии осори гузаштагони форсу тоҷик ба мардуми имрӯзӣ ва хусусан ба миллати тоҷик аст. ва мо вақте аз ин мизон назар мекунем, устод Саидрамон Сулаймонов воқеан ин рисолатро адо намуда истодааст, чун бештари фаъолияти устод дар тарҷума гузаштааст ва агар мо бинем воқеият аст ки беш аз 60% осори Ибн Сино ва осори дигар донишмандони арабинигори форсу тоҷик маҳз тавассути устод Сулаймонов аз арабӣ ба тоҷикӣ ва русӣ тарҷума шуданд. ва шоҳкори дигаре ки номи устодро ҷовидона гардондаву дар арабшиносии тоҷик қадами нахустин буд, ин омода намудани фарҳанги дузабонаи арабии тоҷикӣ буд ки воқеан бемуҳобот онро метавон шоҳкори аср гуфт. чун агар мо назар намоем, буданд дар гузашта асарҳои фарҳангие ки аз Асади Туси сар карда, ё ки вақте мо худи фарҳангнигории арабро назар мекунем, масалан ҷавҳарию Форобии дигарон, яъне асарҳои бисёр захм навиштаанд, аммо он асарҳо аслан асарҳои дузабона набуданд, асарҳои худи тафсирии ҳамон забон буд. чун вақте мо дар бораи фарҳанги дузабона сухан мегӯем, ин мушкилоти ду забонро ба майдон овардан аст ва далолат ба он мекунад ки шахсе ки ба фарҳанги дузабона машғул мешавад, ба таҳияи фарҳанги дузабона, ӯ аз хусусиятҳои ду забон ба куллӣ огоҳ аст. ва аз ин ро коре ки устод Сулаймонов кардааст аслан як кори пажӯҳишгоҳ аст. нуктаи дигаре ки дар ҳаёти устод Сулаймонов бисёр назаррас аст, ин
مشغولیت او به تعلیم این چنین به آموزان کادرهای علمی پداگوژی است. واقعا ما هنوز دانشجو بودیم که استاد سلیمانوف به کافدره فیلولوژی عرب اومد و با آمدن استاد سلیمانوف چون از سال 2005 این طرف یک تحول در کافدره روی کار آمد. چون پس از آمدن همین استاد در یک مدت 5 ساله 6 ساله الکی تا 12 نفر به واسطه در زبانشناسی عرب حمایه کردند. این علاوه بر آن است که چندین استادان دیگر در ادبیات عرب در رشته ادبیات عرب حمایه کردند که به واسطه با ترغیب و تشویق و دستگیری استاد سلیمانوف صورت گرفته است. با استفاده از فرصت مناسب استاد گرامی پروفسور سیدالرحمن سلیمانوف را به 75 جمین سالگرد عمرشان تبریک و مبارکباد میگوییم و آرزو داریم و دعا میکنیم که خداوند همیشه سایه او را بر سر ما نگه دارد. چون واقعا در زیر این گونه سایه می شود که کادرهای نو سبزند و اثرهای هنگفت و اثرهای شاهکار دیگر به میدان آیند.